نبی نا عاشق آک ہندن اسرہ، بغیر نبی آن او جنت آ پیپسہ۔ جوانو عاشق اسے نبی نا پن تہ ربیعہ اسلمی ءِ۔ اسہ دے اس خواجہ نا ہر دے تہجد نا ٹائم آ خواجہ نا وضو نا دیر تے ہتیک، مسواک ءِ ہتیک۔ اینو پارے ربیعہ اسلمی دیر تے اس خواجہ نا تہجد نا ٹائم ٹی ہر دے ڈپٹی ایتک۔ اینو رسول اللہ پارے تہ یا ربیعہ سل، گڑاس خواہ، نی پاپیسہ نبی کن کہ دا دعا ءِ کرک، ہر دے تہجد آ جک سلوک دیر اتیسہ، مسواک اتیسہ، خدمت ءِ کیسہ، خاچپیسہ، اینو نے اجازت ءِ۔ سل یا ربیعہ، انت خواہسہ خواہ۔ دے پاننگ ٹی نبی، اگر نبی تس کننگ کتوکہ تو بھلو چیلنج کتوکہ۔ پارے سل یا ربیعہ، اینو نے اجازت ءِ، انت خواہسہ خواہ۔ داسہ ربیعہ نا مرضی، دنیا خواہے، آخرت خواہے، جنت خواہے، نعمت خواہے، مال خواہے، اولاد خواہے، نبی اودے فری کرے۔ سل یا ربیعہ، انت کہ خواہسہ خواہ۔ معلوم اس کہ خزانہ غاک اللہ نا او، مالک رب ءِ، تقسیم کروک رسول اللہ ءِ۔ عرض کنا مچ بنک۔ انت پارے ہمو عاشق؟ عرض کرے، یا رسول اللہ، اسألک، صرف نے آن اسہ گڑاس خواہوہ۔ بنگنس تا ولدا بنتا۔ اسألک مرافقتک فی الجنہ۔ ہمو صحابی پن تا اسکہ ربیعہ، پارے، یا رسول اللہ، اسہ گڑاس خواہوہ، جنت آ کنے تین تو سنگت کیس۔ اسألک مرافقتک فی الجنۃ۔ اور دا اصحابی نا عقیدہ ورک، چائس نبی جنت تننگ کیک، چائس کنے تین تو ہوار کننگ کیک، حالانکہ نبی نا جاگہ بھاز بڑز ءِ، امتی تا جاگہ بھاز شیف ءِ، مگر نبی حاکم ءِ، خواہے اللہ اونا منشا ءِ پورا کیک۔ اسألک مرافقتک فی الجنہ۔ ورند اس نبی انت پائک تہ کہ ای تننگ کیوہ کپرہ۔ خنتویس موسیٰ علیہ السلام ءِ، پیرو بلہ اس اسکہ حضرت موسیٰ نا زمانہ ٹی۔ بسک بلہ نا دا موسیٰ علیہ السلام، او ہیتاک مرغنو، ایفتے پاپرہ، اسہ ہیت اس کیوہ۔ بلہ ءِ پارے، او بلہ، نے معلوم ءِ یوسف علیہ السلام نا قبر ہراڑے؟ نے معلوم ءِ؟ پارے، جی صاحب، کنے معلوم ءِ۔ پارے، گڑا ننے نشان ایتہ بلہ، حضرت یوسف علیہ السلام نا قبر ہراڑے؟ پارے، جناب موسیٰ کلیم اللہ، کنے خبر ءِ حضرت یوسف علیہ السلام نا قبر دریا نا تہٹی نے۔ چاوہ تہ، مگر نے ڈس تفرہ۔ اے خیال گندوکس۔ ڈس نے تفرہ، تاکہ کنا شرط آتے پورا کتنس۔ انت شرط آکو بلہ؟ پارے، اسہ شرط دادے، کنے خنسہ ای داخس مسنٹ، بارنٹ، مخان کب مسنٹ، پیری داسہ ضعیف اٹ، کنے ورنا کرک۔ اے پیرنگاک، داسہ نم ورنائی یات کیرے، کاش ورنا مروسٹ۔ یاد کیرے کپیرے؟ زورا پا۔ اے ورناک، نم دا ورنائی نا قدر کبو، دا اللہ نا نعمت اسے، خدا نا نماز قضا کپبو، خدا نا بندگی قضا کپبو، تینا خدا ءِ راضی کبو، دا ورنائی نا نعمت دن ضائع کپبو، دادے اللہ اور اللہ نا رسول نا رضا کے خرچ کبو، ولدا پیری کہ بسک دا ورنائی پدا بفک۔ بلہ پارے، جناب موسیٰ، کنے ورنا کیسہ؟ پارے، ہو بلہ، دوئی نے خشک ءِ، ورنا مریس۔ او مبارک دوئی خشکا، بلہ ورنا مس۔ پارے، ایلو شرط اس کنا امر ءِ؟ بلہ پارے، انت بلہ؟ پارے، ایلو شرط دادے، کنے تین تو اوار جنت آ دیس۔ کنے تین تو اوار جنت آ دیس۔ داسہ موسیٰ علیہ السلام پریشان مس کہ دا بلہ نا شرط اسے سختو۔ اسہ جنت نا جند ءِ، اسہ جنت ٹی نبی تو سنگت مننگ ءِ۔ پارے، سلہ ای گڑا اللہ پاک آن دا بارہ ٹی منظوری ہلیوہ، دعا کیوہ، اگر منظور مس گڑا نے پاوہ۔ موسیٰ علیہ السلام دعا خواہا اللہ نا بارگاہ ٹی، اینگا منظوری بس گڑا پدا اودے پارے، ہاں بلہ، منظوری بس، کن تو اوار جنت آ ای بریسہ، کنا جنت نا خدمتگار نی اس، داسہ کنے ڈسے۔ تو ہرک موسیٰ علیہ السلام تینا امتی نا جنت نا و سنگتی نا شرط ءِ پورا کرے، لیکن اللہ پاک آن ارفے۔ دعا خواہا، گڑا بلہ اجازت تس۔ ننا نبی، دا صحابی پارے کہ اسألک مرافقتک، یا رسول اللہ کنے تین تو جنت تا اوار کرک۔ ننا نبی پاتو صبر کیس ای دعا خواہوا، اللہ پاک اجازت ایتے، گڑا نے پاوہ نہ، نہ، بس دا جنت خواہا۔ اللہ رسول پارے، فرمایا، او غیر ذلک، دا مس پین انت پاسا؟ او غیر ذلک، پین انت پاسا؟ ہر نبی نا تینا مقام ءِ، ہر نبی نا تینا شان ءِ۔ جناب موسیٰ علیہ السلام بلہ کن منظوری ہلک، گڑا جنت نا خوشخبری تستا۔ ننا محبوب تینا مرضی آن، تینا اختیارات آن، تینا صحابی ءِ خوشخبری تس، جنت آ کن تو اوار اس، پین انت خواہسہ؟